إثار ليلوتش ممرد كنيا بلاي ماسك الدم. الصلاة والسلام على المبعوث رحمة للعالمين نبينا وحبيبنا وقدوتنا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد أيها الأحبة، أوصيكم ونفسي بتقوى الله وطاعته سبحانه، حيث يقول رب العزة والجلال: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. نانت أمناك سويت هوي الله جل وعزنا ونتنيا فراشان فروت ونتنيا متنكك انت تنككوت السن بونت سات فروك زنيو عالم بموتن دات دليو كساران دايقت ما تشوب لأستنك على الله جل وعز كفراشا وچوست أندو የዘረጋቸውን ሕቁቆች ያስቀመጣቸውን ግዴታዎች መተግበርና እሱ ያስጠነቀቃቸውን ጥንቃቄዎች መራቅ መጠንቀቅ ነው። አላሁ ጀለ ወዐዝ ፍጥረታትን ከፈጠረ በኋላ ሕቁቆችን ግዴታዎችን አኑሯል። ከግዴታዎች ሁላ የበለጠው ግዴታ አላሁ ሱብሓነሁ ወተዓላን ብቸኛ አድርጎ መገዛት ነው። እሱ የላቀው ግዴታ ነው። مسألة للو قديتا نو كسو مبتبوها لا ولتنيا يمي متعو قديتا نبياتنا صلوات ربي وسلامه عليه رجم باكر مكة ليتعززو يعززوتن متقبر يتقلقلوتن مكة الكلم كالنزيك هلت تعالى الله قديتا وشبوها لا قتلو يمي متعو تلقو قديتا يولا جوچن حق متأبكنا ولا جوچن ما كبرنو ከወላጆች መካከል ደግሞ ተለቅ የሚለውና ጎዘፍ የሚለው ግዴታ የእናትን ሐቅ የእናትን መብት መጠበቅ ነው። የዛሬው ኹጥባችን የሚሆነው ኢንሻ አላሁ ዐዘ ወጀል ኡሙክ ثመ ኡሙክ ثመ ኡሙክ ያሉትን ነጥብ ነው የምንዳስሰው። ነቢያችን ሰላዋቱ ረቢ ወሰላሙ ዐለይ አንዴ አይደለም ሁለቴም አይደለ ሶስቴ ደራርበው እናትክን ጉዳይ የእናትክን ጉዳይ የእናትክን ጉዳይ እናት ቅድሚያ ይሰጣታል በማለት ደጋግመዋል ሰሃቢው የጠየቃቸው ጊዜ። በሚቀጥለው ኹጥባችን አላህ ያደረሰን እንደሆነ ስለ አባት ሐቅ የምናይ ሲሆን፣ ዛሬ ላይ ግን ሙሉ ለሙሉ ስለ እናት ብቻ ነው ትኩረት የምናደርገው። አዩሃል አሂባ፣ እናታችን የእኛ የሕይወታችን ክፋይ ናት። እሷ ጋር ተቀንሰን ነው ሰው መሆን የቻልነው። እያንዳንዳችን እናታችን የሕይወታችን መሠረት እንደ መሆኗ ሁላ የሕይወታችን የደስታ ምንጭ እናታችን ናት። እናት የሌለው እኛ እናት ያለን ሰዎች የምናገኘውን ሙሉ ደስታ ያገኛል ብሎ ማለት ዘበት ነው። ይህን ለመረዳት እናት አልባ የሆኑ ሰዎችን መጠየቅ ነው ወይ አሳድጋቸው አስተልቃ ድራ ለወግ ማዕረግ አብቅታ የሞተችባቸውን ወይንም ጭራሽ ሆኖ ከመወለዳቸው ጀምሮ በልጅነት ተቀጭታባቸው እናታቸውን አይተው የማያውቁ ሰዎችን የጠየክ እንደሆነ አሁን እምለው እናት ካለን የበለጠ እናት የሌላቸው ይገባቸዋል። እናት አልባ እናት የሌላቸው ሰዎች ሕይወታቸው ጎዶሎ ነው። የሆነ ነገር ሲጨንቃቸው ሄደው የሚነግሩበት የላቸውም። መስደሩ ሸክዋ ሄደን ስሜታችንን የምንገልጽበት ጭንቀታችንን የምናማክርበት ቸግሮኛልና ዱዓ አድርጊልን ብለን የምንላት ብቸኛይቱ የዓለም ወልይ ምትክ የሌላት የወልዮች ሁላ ወልይ እናት ናትና፣ ለምን ሃይማኖት አልባ አትሆንም? ለምን ካፊር አትሆንም? ከየትኛውም እኔ ወልይ ነኝ ከሚለው ካፊር የሆነችዋ እናት ምናልባችም ለእኔ ጭንቀቷና ለእኔ ዱዓዋ እሷ ሊበልጥ የእሷ ሊበልጥ ይችላል። እናቶቻችንን በኢማን አላህ ያቆየልን፣ የሞቱትንም በጀነት አላህ ያንደላቅልንና አዩሃል አሂባ ነቢያችን ሰላዋቱ ረቢ ወሰላሙ ዐለይህ መጥቶ የጠየቃቸው ጊዜ መን አሕሰኑ ናሲ ወመን አሐቁ ናሲ ቢሑስኒ ሶሕበቲ ወቢሑስኒ ሶሓበቲ፣ እኔ በመቅረቡ ረገድ ላይ ልዩ ወዳጄ ልዩ ፍቅሬ ልዩ አማካሪ
አድርጌ ሊይዘው የሚገባው የሰው አካል ማን ነው? አንዲት ሀጃ ብትኖረኝ ሄጄም ነግረው፣ ሚስጥር ቢኖረኝ የማመሳጥረው፣ ሀጃ ቢኖረኝ ዱዓ አርግልኝ ብዬ የምለው፣ በቃ መጎዳኘት ብፈልግ የምጎዳኛው፣ ሀዲያ መስጠት ብፈልግ ወስጄ የምሰጠው፣ አንዲት ደቂቃ ብትኖረኝ ከእሱ ጋር ልጫወት የሚገባው፣ ልዩ ቦታ ቅድሚያ የምሰጠው አካል ማን ነው በሕይወቴ ብሎ ጠየቃቸው ነቢዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም። ቃለ ልሐቢቡ ሰለዋቱ ረቢ ወሰላሙ ዐለይህ ኦሙክ እናትክ አሉት። ሚስት አለች፣ ጓደኛ አለ፣ አባት አለ፣ ልጅ አለ፣ የመስሪያ ቤት ጓደኛ አለ፣ የመስሪያ ቤት ኃላፊ አለ፣ የሀገር መሪ አሚር አለ፣ ማንንም ሁሉንም ትተው ኦሙክ እናትክ ናት አሉት። ከዚያም ቀጥሎ የሚመጣውስ በሁለተኛ ደረጃ ማን ነው የሚለው ስላሳሰበው ሰሃብዩ ጠየቃቸው። ሱመ መን ከዚያስ ብሎ ጠየቃቸው። ቃለ ልሐቢቡ ሰለዋቱ ረቢ ወሰላሙ አለይ ታሪከን ሊሃኡላኢ እነዚህን ሁላ ትተው ሱመ ቃለ ኦሙክ አሁንም እናትህ ናት ቅድሚያ የሚሰጣት አለ። ከዚያስ ሶስተኛም ደረጃ ሱመ መን ከዚያስ ማን ነው ብሎ ያለ ጊዜ ሱመ ኦሙክ አሁንም እናትህ ናት አላቸው። አለው ሰለዋቱ አሉ ሰለላሁ ዐለይሂ ወሰለም። ከዚያም አላረፈ ጠየቃቸው ሱመ መን ከዚያስ ሌላ ማን ነው ብሎ ያላቸው ጊዜ ሱመ አቡከ ሱመ አልአቅረብ ሱመ አልአድና ፈአድና ከዚያም አባት ነው ከዚያም በሂደት በደረጃ እየወረደ እየወረደ ይመጣል አሉ ነቢዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም። አስአሉ ነፍሲ ወአስአሉኩም ቢላህ ራሴንም ይሁን እናንተ ልጠይቃችሁ፣ እኛ ጋር የሆነች ውድ ነገር ቢኖር ያንን ውድ ነገር ለምንወደው አካል ለመስጠት ብንዘጋጅ ለማን ነው ለመስጠት ነፍስያችን የምትደሰተው? ለማን ያልክ እንደሆነ አፈቀር ነው ብለን ለምንለው አካል፣ ወደድ ነው ብለን ለምናለው አካል፣ እኔ ጋር ቅድሚያ ቦታ አለው ብለን ለምንለው አካል። እናት ምናልባች ብትመጣ መጨረሻ ላይ ብትመጣ ነው እናት የምትታወሰው፣ አባት የሚታወሰው። በዒድ አደለ ሀገሬ ላይ በብዛት የተለመደው ኢላ መን ረሒመ ረቢ። ዒድ ሲመጣ አደል እናቶቻችን የምናስታውሰው፣ ሀያታችን በሙሉ የምናስታውሰው ሚስቶቻችንን፣ ሀያታችንን በሙሉ የምናስታውሰው ልጆቻችንን። አመቱን በሙሉ የእነሱ ነገር ቢዚ እያደረገን ይቆይና ዒድ ሲመጣ በዳቦ ወይንም በነጠላ ወይ በጋቢ ወይንም በሻሽ ወይ በሆነ ነገር እናስታውሳታለን። እሱም በዛ ብለን ስናበቃ እንንጠባረራለን፣ እንኩራራለን። በእናቴ ዱዓ እናቴን እኮ ሁሌ ነው የምኸድማትና በእናቴ ዱዓ ነው ያለሁት ብለንም እንኩራራለንም ጭምር። አላሁ ልሙስተዓን። አላሁ ጀለ ወዐዝ ወወሰይነ ልኢንሳነ ቢዋሊደይህ ወላ ሰው የሰው ልጆችን በሙሉ የወላጆቻችሁን ጉዳይ አደራ ብለን በማስጠንቀቂያ ጭምር መከርን ዘከርን አለና ثم قال حملته أمه بوالديه ብሎ በወላጆቹ ጉዳይ አለና አባትን ትቶ حملته أمه ቅድሚያ የሚሰጣት እሷ ናታ። የጭንቀቱ ባለቤት እሷ ናታ። ስታረግዝ የተጨነቀችው እሷ፣ ስትወልድ የተጨነቀችው እሷ፣ ስታሳድግ የተጨነቀችው እሷ። አባት ድርሻ የለውም ማለት አይደለም፣ ነገር ግን በሶስተኛ በአራተኛ ደረጃ ነው የአባት ድርሻ ሊመጣ የሚችለው ሁሉም ቦታ አለውና። ኢዘን ሐመለቱ ኦምሁ ወህነን አረገዘችው እናቱ ጭንቀት ተሞልታ፣ አላ ወህኒን በጭንቀት ላይ ጭንቀት ተደራርቦባት አለ አላሁ ጀለዋል። ገና ከጀምሩ ጽንሱ ሆዷ ላይ ማህፀኗ ላይ ጠብ ካለበት ጊዜ ጀምሮ እስከ ዕለተ ውልደት ድረስ ጭንቀት መችተዋታል። ያገባችሁ ሚስቶቻችሁ ሲጨነቁ የእናታችሁ ጭንቀት ይገባችኋል። የወለዳችሁ እናቶች የእናንተን ጭንቀት ስታዩት የእናታችሁ ጭንቀት ይገባችኋል። ኢዘን ሐመለቱ ኡሙሁ ወህነን አላ ወህንን ጭንቀት ላይ ጭንቀት ተደራርቦ አረገዘችዋልና። ወፊሳሉሁ ፊ ዓመይን ከእሷ እኮ ሊለይ የሚችለው ቢያንስ ሁለት ዓመት ከቆየ በኋላ ነው አለ። አየህ ጽንስ ላይ የሚቆየው ዘጠኝ ወር እያጠባችው የሚቆየው አንድ ዓመት ከምናምን ምናልባች ከእናቱ ሊለያየ የሚችለው አንድ ህፃን ሁለት ዓመት ከሞላው በኋላ ነው ይላል። ሶስተኛው ሌላ ቦታ ላይ ደግሞ ሰላሳ ወር ይላል። አሻሂድ እናት ይህን ያህል ተጨንቃ እኛን ለወግ ማዕረግ ካበቃች በኋላ ዛሬ የመረሳቷና የመዘንጋቷ ጉዳይ የጎረቤት ሐቅ ያህል፣ ጓደኛ ሐቅ ያህል፣ የሚስት ሐቅ ያህል እንኳን አለመሰጣቷ ሲታይ አሞ ያማል፣ ያሳዝናል።
وهنا على وهن وفصاله في عامين أن اشكر لي ولوالديك إلي المسير تاديا أنين عمسقنين يولا تابا لبيتنين إننا ولوالديك كني مسقانا قتلو يميمت أو تمسقان يسهو ولا جوشناتشو على الله جل وعلا تاديا إلي المسير ودني تملا شوشناتشو يا مسقناتشون دون أند عمسقان ينتاتشو يكاداتشون من دون أند كدتاتشو إلي المسير صدفتو نقنا نعلن فإن كان خيرا فخير وإن كان شرا فشر كل يجازى بما عمل كلهم يسرون جوان مبالبة لتلاي نقنا نعلن نعززز كواتشون فتصمو إلى الله جل وعز أيها الأحبة ولا جن وين مناتن ما سدست مفخرة الرجال يا وندوش يا جغنوش كراتن يلي لوش جن أفرتن النات كوس من نكالج كتك ورج ككساج كك وششج كتك وساك ولج ناتي نات لما لتن كوان يمي أفركو مول توال بتلي زمن كيالو بتلي كجت أروتو كتما يقباو بتلي زمناوي قوادينيوش غاريوالو ساقرون كفرز فاشين كلبس مودرن كوهن طرو موبايل كياز طرو كلبس طرو مكينا كياز الناتينات لمالت عند بتوني عزيز درقوال تقوساق لالج تمساق لالج قوشش لالج اقرواس ونطوى يتقرارت انو بردي باللون يتقر مامت انو بشتايات اقاتنات السول لما صدقي تقوساق ولجو السول لما صدقي تقوساق ولجو الناتينات لمالت الناتون يهون سرمون يهون بروغرامي اللبت وطا يزو مهيد زبت يهون بتسو على كنو بنات يميافر بابات يميافر الله المستعان قن النات منمتهن من ما نمتهن من بسوا السوان مخدم السوان منكرا منكباكب بسوا مكرات النات ينات بلو ماكرب بحيات منورو بيتشا بكينو لمؤمنوش بحيات منورو بيتشا بكينو لأواكيوش لقباتشو يفلق ما ننت بنورات يفلق ما ننت بنورات بحياة منورة بتشابكينو لمن سيتشجرين يجروا على ودك إيرو عرقلين يملاتنا تاه سيتش أنك أي مت إشي ما مكراتنا تاه يا تشي غوس قالا يا تشي دك كمانات يني النات يا تشي ورك إلبسة شوا يا تشي مللا لا توايت تدلا لا شوا من على بات أماتي هون شوا وينم غربتي هون شوا وينم ماكستي هون شوا وينم زمري هون شوا وين بهون نقدر ماك أتوايت تدلا لا شيو بالكيت مت بالوا وفرامي جسوتيو يني الناثار اللجيم يني جنكت هاي جنكات المسوع يني جنكت يمي جنكات يني لقصو مياس لقصات يني دستان مياس لستات ياتشي غس قوالو عناتينات انديت بناتي تفر الله يهلا الله المستعان وسيمة الشرفاء يكبران مقلج عاتشو ناتاتشون خرامي وجنات كبروش ناتاتشون يونا ودنا قربين وراتشو قدمي على الناتنو يوني ترف ساعات بينو راتشو كرمي على الناتنو يوني نقربي چنقاتشو هيرو لناتاتشو نمي أمك كروت نبي صلوات ربي وسلام عليه مرت قواد دنيا ليو يمستر قواد عيادر جيلي زيمي قبو مانو بلو يتبالو قزي النات مالتاتشو كو الناتكو بلجوات كنا الناتكو يلجوان مستر عصال لفاستم الناتكو كمان نبلاي تچنك عليك الناتكو يلج لقصو يسلق ساتال الناتكو يلج نقربي چنقاتال سلز ችግርህን የረብት ነግራት ለሊቱን ቆማ ዱዓ ያደረገች መታደርናት ናት ያቺ ጎስቃላው እናትክ ደስታህን የረብት ነግራት ለሊቱን ይፈነደቀች የሳቀች መታደረው ያቺ ጎስቃላው እናት ናት ሌላዋ እናት ምናልባት ሌላዋን ሴት ሌላዋ የደላት የገባት ምናምን ብለ ሄደም መትነግራት ኦር መታማክራት ወይ ልትቀናበት ይችላልች ወይ ላንተ የመጣውን እድል ለልጅ አሳልፋልስ ይችላልች ወይ አንተ ላይ የመጣው ነገር ላስደስት ይችላል ስለዚህ መክራhallው ብለ ለታዞርብች እናት ግን ስትመክር ከልቧ ነው የምትመክር ከልቧ ነው ምንም ሳትደብቅብህ ነው የምትመክር ዱዓም ስታደርግልህ ምንም ሳትደብቅብህ ነው ዱዓም የምታደርግልህ ሊዛ قال امك ثم امك ثم أمك قالوا نبيه صلى الله عليه وسلم ينات خدمة بحيات اسكالج قلبت نورات مال نورات خدمة واجبنا قرآن
وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. الله قداد رقوال كريو جمان نمن نمن دات تقزو قداد رقوال يولا جو تشاتشو نم قداد مالت بوونا يقنا نيو الله جل وعز حقون إن حق أتشون أن دارفت نقر عمدتو حقون إن حق أتشون بوونا يقنا نيو الله جل وعز يا حق أتشون قزفت يا حق أتشون لك إن ياسا يمالت الله سبحانه وتعالى يه بحياة سكالو درس يا حق أتشون إنما هونهم بنورو تامهم بنورو إيه أكاتشونو سيارجو سجاجو سيدك مدمو حق أكاتشو يجمرال لمن يوم يتأكدو إذا تقضى شبابها يقرمسنا عقزي سيالك وعلى شيبها أرجنا سيچانيات شبت سيورات ورق عظمها آت انتواسي الفسفس وروت أمت فلقو النجر مادرك بميت آنات كذي وحدة ودب ظهرها وجواس برسيل أرج الناس يتشاش آنات طوبة أروجيت النات يا الله شو سويش يا مسرات لنا أنت يا وق أشوبة النونة يا لا وق أشوبة النونة دمو ويل لكم ثم ويل ثم ويل من عقاب الله عز وجل أروجيت النات يجاججت يارججت النات بحياتي اللي الله شو سويت انه بتجاجم اقلان بتستم حبيبي اقلان بتستم من دو بوغن كوان ما سبيت انات بحياتي اللي الله شو النات يمسراج انكوان دسيالاج جن لما انه لاوك ابتن يا لاوك ابتن دوهنا ادنيات شو برزم قطر خدمات شون باقود دل قطر يا الله قطع سلاية درب ابت يهوت بركة ياتا يلج بركة ياتا يرزق بركة ياتا يعلم بركة ياتا حياته يباكنا نؤمن ورب الله يتبكنا أيها الأحبة يا ألفوا ألفوال فتداركوا المقصرون بزي قد لي بزوان وشاكين قد لتعلبن يا ألفون انتونا كهم بوهالا سلال لو نروت ادلوال ادلوال والله يموت ولا يموت باتشون الناس يموت باتشون سوي طيق واتشون من تمني الله بله تيك والله ثم والله الناتي عندك زي كقبرها تنستا جنبارو عن سميات تملش تملسها بتموت وين تملسها قبر بتقابلو إلى هل اسأل أقل اللون مؤمن تيك من تمني الله بلو بهيوت يناتي إنك قبر من كاتبلو لي ليه جل جن الناتا تشن بجات النورا الدلون سالنا أو بكنتم من ناس ألف سنت يا إيمان السنف وتشالن الله المستعان وزارتها أسقامها بشتاسي بزابات مغنياتهم مجمّريا بمارغزو بمولدو دقاقمو بمارغز دقاقمو بمولد أنيان لما سادق ينبرو يهيوتو تاورد بهو دوالج بجربو آهزان بكنينا بقراجو آزنبيل ليلو اتشنم تشاكما يهولو يهيوتو تاورد ويمي بلات قرونة قربال نبربت يهيوت زمن بالفو هيوت مكينا يل انداهون يتندلاك كهيوت بالنبربت كذين دي تياد اندادقن ولا چنم نوغال وخاصة كغت اريمتان واندموش كغت اريمتان اهتوش كلا چنم منش اچن كغت ارسلوانا انوغالن ايهونو حالات شو زاريم قطر لا يولا جوش بزيا حالي نبرو بل جنة يتسبرو سونتوا زاري قنفانم سيزات دكم يا رقاتا لفسفس يا رقاتا يهونو چم نغرت النشية سيامات وستوالا قداس لنبر انداد ديس سبر بر تلالك يزيان جزي ينيان خير مام متفلق ببت وقت يانو ياني چل يالناتن دوهنا الله المستعان. أيها الأحبة الله جل وعز يولاجوش خدمة سلاهن يأنات خدمة يأنات انكبكابي بيسل دهانين بمني أميل مولتوال النانتقر ونيم ميهالي هوني چلا لسابي دهانين بمني آك أميل لنيم للي چلا لا والله بالركوار اللهم خدمة سؤها كوار اللهم خدمة خدمة قرآن نقر واخفض جناحك كنفهن زرقا لا چون نسوفيت واخفض لهما جناح الظل من الرحمة أيه النسوفي توارد زكت زكبل هي نو خدمة بلومان لباوي متنانس
ولا جوتش في تنور لباوي متنانس النات في تنور كذا أبو هلا لباوي متنانس كلا ونتاوي فكر كلا ونتاني ونتنيا كبر كلا آسر برم ستة جيني وسدها مسلم ستة ثالة جنا زيجارك وششن دون زيجار كبريا يا لبتن دون زيجار يا النات فالي ولبيوس يا للندون يا باتي كبر لبيوس يا للندون بيدلانيم عالفو بيترفنيم قدم اندال كنت الناتين ماستاوسو بعيدنا بونا سيريموني ببروغرام لهون اتشلال جناح الظل من الرحمة كأزنة التنسى يا سلام أقلال سنيو واخفض لهما جناح الظل من الرحمة كأزنة التنسى بأزنة هاوي منفس لي هنا كنفهن زرقال لاتشو ترى ما مدوبين بلاتشو زك إبل اللاتشو من الرحمة مالت من مالت عبابيات شوجيو التاليات اغراسر غبيتشي تنانش خدمي اوچنا قرار بي ورسل لني جواب لاني اندت موت بميل نيا انداي هون مالتو كونو اندي هينت چول لينن يميل جيل مول طوال ننانو الناتوش سيارجو بثلي عبات قال يلي من ياتو مورس ساچو عدل لم يوارسوت بسو سابي ساچو عدل لم يوار من عقبات چو نانو ساچو نبرتو يا الله نو سيموتو الله برحمته اينو ياچو زم بلو نو ميموتو تنجي لغليينن يا غليتينن يا مالت سلطان يلم دغاغمي اندالكواچو جن سلام ما ناوقو حكمون ايهنن نبرت لانت ياغنون بيت لانت ياغنون بنك است يالونم لانت يمتلو مسلوت اسوان لما تاللنا لمشود ورشاو لمقتقلل كونا جن ايهونم مال الله جل وعز واخفض لهما جناح الظل من الرحمة كأزنة التنسى بيتشايهن لسوام واردهن مزاكته على الله جل وعلا ثم قال سبحانه وقل رب ارحمهما كما ربياني صغيرا أنتم متشلون يا هل كادر ركبوا على وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما أيه فلا تقل لهما أف الله جل وعز ولا جوتشاتشن من كباكب لساتشو زك مالتي اللب منام اندالك استمار بوهالا بتكبر دمو تفاتن داننا تفامن على ولا تقل لهما أف سيارجو سجاجو استساسباتشو سيكنس نققراتشو يبزال تزازاتشو يبزال چكتشك لينوري چلال ደግሞ ደጋግሞ አንድ ነገር ሊናገሩ ይችላሉ አሁን የነገሩህን በኋላ ሊነግሩ ይችላሉ ትላንት የነገሩህን ታሪክ ዛሬ ሊደግሙ ይችላሉ አብረህ እንድትቀመጥና እንድታጫውታቸው ዘንዳ 20 ሰዓትህ ሊበሉ ይችላል ይሆናል አትሰልቻቸው ወላ ተቁል ለሁማ ኡፍን አለ ቢያስቀይሙ እንኳን ኡፍ እንዳትላቸው አለ ዑለማዎች ምን ይላሉ ኡፍ የምትለዋ ቃል የመጨረሻ ስድብ ናት ለወላጅ كذيا بتاش سدب نورو بنبر بكلكلنا الله اوفكو مالت من نوقكم اچ من لو قال ما ارر اچ ما كباد نو اچ ادلم مالو ليلوچ نو تاريا مندنو نو قالو اهم كباد نو كاچ ايتنانس تاريا مندنو يون نغر سيناغرو بج مالت نو الله ايه بج اندزي من لو نغر على بجاچ من لو اندزي يا انكون الله جل وعز كلكلال تاديا ولا تقل لهما اف ولا تنهرهما تاديا ستناغر دمصهن كفارغه انداتناغر ايه دمصهن كفارغه چوك بله انداتناغر اچوال ابو هريره رضي الله عنه وارضاه الناتي يوطر يا ابا هريره لبيك يا امه قال ابيت الناتي قال كزيا دمصون كف اندادرغه تسمو بناتول عجائب كزيام غبيا هيدنا ሁለት ባሪያዎች ገስቶ አመጣና ነፃ አወጣቸው ለምን የሰራው ወንጀል ከባድ ስለሆነ በዚህ ጥፋት ያላህ ነገ جہነም ይዶለኛል በሚል ስጋት ምን አቡ ሁረይራ رضی الله عنه وارضاه እናቱ ላይ ድምጹን ከፍ ሲያደርግ አስቦት አይደለም ሆን ብሎ አይደለም እንደኛ አክሩፎ ኦርጩው አይደለም ዛሬ እናቶቻችን ሲጠሩን እንዴት ነው አቤት ማማ አቤቱም ነው ምንላት አይደለም እየደበረን አረን የትቢት አቤት ማለት እኮ የትቢት አቧጨቅጭቅኝ ማለት እኮ ነው እሱ ላይ ያለበት አቤት እንኳን ለማለት ጠንቶት ማለት እንኳን ድምጽ ከፋረ ማድረግ አለ ማድረግ ያን ሊቆጣጠር ቀርቶ አቤት ማማ ማለት ጠንቶት ማለት
فلذلك الله جل وعز ولا تنهرهما وقل لهما قولا كريما ستنا قل للنسو كبريت تمولابت ازنتي تمولابت رح راحي تمولابت نغغر مهون ما شال اللبت الله جل وعز تادي يا اخواني ايه لولاجوچ يمواردك يموارد گدي يدغاغ بارياوچ مگلچانو الله جل وعز سل نبي الله يحيى عليه السلام انستو سيابقا وبرا بوالديه ولم يكن جبارا عصيا يحيى مالتكو بولاجوچو ملكام سو نبر بار بلو مالت ولاجوچ كمياسفلگاچو بلا يمياموالا مالت انيا بر ملكام النت لولاجوچ ملكام مهون مسلو ميتايل يتأيقون انسنا لونو كتأيقون ما واجبون يتأيقون دهونا قديتان يتأي سايتأيقون فلابو تاچون تأبك أنا مادرق ما محمد بن سيري رحمة الله عليه الناتيو بيشعاك أميس يودون أبر سلزي لي يبزيان زمن دمو أميس بيشعاك أميس كسوك أيك قزام كأي ستفلق بأي كلام بيشعاك ستفلق بأي كلام بني ستفلق ببني كلام نو يمين نكرو محمد بن سيري رحمة الله عليه من التابعين لأناتيو كأميسا شون وسدو ببيشعاك كلام ياسك انتنو لتنا ياسنك كورتنا آمدتو لبسات شو سريع در قولا شو نبر لمن سيفلقو بيشعاك ألم فلق يالو بيشعاك أميس فلق يالو بلو كتأيق واتو واجبنو كمتأيق أتو بفيد فلقو تاتشون يامالو نبر إني هل إنك تكتالو لخير ماتو أيها الأحبة عبد الله بن مسعود رضي الله عنه وأرضاه الصحابي الجليل معروف لدى الجميع كنبي صلوات ربي وسلام عليه أبزان يون قرآن كان دمتاتشو بكتتا تكبي يالو هن بلو يالو جغنا صحابي كالتاتان دكان الناتي يوت أرتو وهم تألن يالو نال وحسامت الله چون قلفوس دوچوان قس قسو وحان دائسات اچون ديت الناتي قس قسا سبحان الله سبحان الله انديت الناتي قس قسا اسكم طول اچون دهيد انديت في اللفيتو علي قوش بلو تدرگو كيدال سلزي مني ادرگ اسكيناكو وحاون جيت اب كنيا سيداك من يقمت اللو انقل في زيزين اقوم اللوهي سيداك من يقمت اللو بزي حال يالو اناتي ساينكو فجر الزنبنا ليلتون تهجدون تتوت ليلت مسجدون تتو لناتي وها بكوبايا يزو ادرا محمد بن منقدر رحمه الله رحمه واسعه غل رجل امي ليلتون بملو يناتي نغير ياشو سونتوان ياشو ادركوال لجوج يا رجو الناتوش يالواتشو يا رجا أبات يالواتشو مچنو غراتشون مچنو سونتاتشون بفزلي بفازلين ياشنو بالله عليكم لهليتم بمولو اقروان ياشوات عدرقوال وبات أخي عمر يسلي واندمي عمر دمو عات أقبيل الليلي يسجد عدرا ووالله قال بالله سم أمل اللهن لو قيل لي ليلته بليلتك فما رضيت والله يسو لليت لانت يانت لليت لسو ببال والله كزي عبادة ممرتو يلنم ألف اللقوم كمو كوني أدرو يسجرين إهن يوغر ياشك الناتو غار يتشاتك كوني أدر يا سبحان الله ناتن يتاسو قران ياشك هذا كان حالهم فما حالنا مع أمهاتنا إهن أبرا ما ننتاتشهم كالناتو تشاتشن غار يالن ما ننت من مثلال وخاصة الشباب تبي تنعو زمن لا يتولداتو شبابوش ينات حق كغربيت حق بالتلي زمن لا يتولداتو شبابوش وطاتو بملحال لين يالله كنات غار قجت من حجش كمن حجي غار ايقانيم قجت عنشي مشركانش قجت عنشي مبتدعانش قجت جبانوان صبر سينيوان انكت كت لتملسات بزا أربع عمت ينور تشبتن هيوت همسة عمت ينور تشبتن هيوت جيلان انت خدمي على الشيخان وسين انت خدمي على الشيخان اقليم قستفات امام منام انتي هالش بله زاري سينوان سبابر جبنوان انكت كتا لتملس الزندا زبتنو ايهونم بما استاممنو يمي متو ابو هريرة رضي الله عنه وارضاه هولي الناتين ودا الله قبي ونبيون أمني تكبيب الله أمني ينبيون من قر تكتي إيال كل ليلة من أتحلو هل ليلة من أتحلو أتسمعني كلا تاتان دكان أسك أيامي كالتنا قرتين
በነብዩ ዙሪያ ላይ አስከፋችኛል። ከዚያም ነብዩ ዘንዳ ሄድኩኝ። እናቴን እጅግ ትህትና በተሞላበት መልኩ እንድትሰልም እየለመንኳት ቆይቼ ነበር ጊዜ ፈጅቶብኛል። ዛሬ ግን መቆጣጠር ማልችለው ነገር ተናገረችኝ። እርሶን አስመልክቶ ክፉ ተናገረችኝ። ይሄ አላስቻለኝም። يا رسول الله ادعوا لي امي رسول الله صلى الله عليه وسلم اباكوت لناتي دعاء ادرغلني بزي حالو عندات موتبني بمالت ابو هريره ودي اسچنقواچو ايه بتيتنا يا امه امايه وي بنامن يالو يلمنو دعوه يادرغولات قيونا مچرش حالاي غداو طنتو سيل يا نبيون دعاء كجلو صلوات ربي وسلام عليه اساتشو دعاء درغو ابو هريره تملسو سيمطو الله اقلبوا علي ايمان ادرغوبات شاوري يوسرتي ياله لتسلم اغنيت كذا يا امه ياله سيمطا على رسلك ازاو قوين شاوري يوسركونو اندات غبا عليشنيان مندنو حالوا زاري ليت ياله نغر بيي شاوران كچرسچ بوحالا سغبا ባንተ ዲል ለመግባት ተዘጋጀው ታጠብኩ ምን ልበል አለችኝ። አየህ የነብዩ ዱዓ ሰለላሁ ዐለይሂ ወሰለም አዩሃ ለሂባ ኢብራሂም ዐለይሂ ሰላም ረሱሉ ሚን ረሱልላህ ሚን ረሱልላህ ነብዩ ሚን አንቢያኢላህ በል هو ሚን ኡሊል አዝሚ ከተላላቅ አምስቱ ነቢያቶች ውስጥ የነቢያቶች ቁንጮ የነቢያቶች አባት በመባል የሚታወቁት ኢብራሂም ዐለይሂ ሰላም አባትየው ሐላቸው ምን አባቲዮኮ ጣኦት አምላኪ ብቻ አይደለም ነው ጣኦት አምራች ጣኦት ሻጭ ጣኦት አምላኪ ብሎም ወደ ጣኦት ጥሪ አድራጊ ነበር። ኢብራሂምስ ነብይ ሚን አንቢያ الرسول ሚን ረሱልላህ ያ عز وجل ታዲያ ጥሪያቸው ምን ነበር? ያ አባቲ ያ አባቲ ያ አባቲ እያሉ ነበር የሚጠሩት አላሁ ኢብራሂም አለይሂ ሰላም። ይሄንን ቂሳ መጥቶልና ከዚያ በኋላ ከዚህ ሁሉ ያ አባቲ አባዬ ሆይ ይያሉ እየተለማመጡ ዳዕዋ ያደረጉለት አባቲየው ምንድነው ያለው? አራግቡን አንተ عن آلهتي يا إبراهيم لئن لم تنتهي لأرجمنك وهجرني مليا አንተ ብለህ ብለህ ደሞ አማልክቶቼን መንካት ጀመርክ እንዴ? እነሱን እኔ እንደምገዛው አልገዛ አልከተል ብለህ አልክ አይደለ? አልፈ ተርፈ ደሞ እነሱን ልትነካ እየቃጣህ ያለ ይመስላል። ካሁን በኋላ አይንክን ማየት አልፈልግም ወህጁርኒ መልያ ወጣ ከቤቲ ሁለተኛ አይንክን እንዳላይ አለ ኢብራሂም ምናል እንደው ወትሮንም ምንም ተሳስቻለሁ ይሄ ካፊር ሙሽሪክ ጋር እንዴ በትህትና ማናገር አስፈልግም ነበርኩ ለእናንተ ልክልካቾን መንገር ነበር ቆማጣ ቆማጣ ነው ካላሉ ታብሬ ልፈትፈት ይላል እንዲሉ ካንተ ጋር አላሉም ኢብራሂም ከዚያስ እንዲህ ብለው እንቢ ካሏቸው በኋላ ሳስተግፊሩ ለከ ረቢ انه كان سلام عليك انغراوسا اندزا كون اني موطالله حلوين سلام بانت لا يهون كجيتا يقرتا طيق الله حلوين اسوم يقرتا ين سمينا اذان چا يهون املاك نو اسون ما صن الله حلو بلو هي يانن ما ما صن يغبوتن قال يقيام علتا مبكرا ادرغوال غن التساكا منديت مشرك جنت يغبال جهنم نو ميوردو جيباس مسلو وينم مندنو تكلاس مسلو جهنم وربربات الله جل وعلا الشاهد اخواني ان لمالتي فلكوت لمندنو وخاصه الشباب تنش سنقرا علمو يغبان سيمطا دار لاي سنمطا ايه يوطاتنت ادمي يا افلا ادمي كله نجر انكتكت تبلو زاري لاي مستاكل علبت يمنلبطي فاير ستيج يمنلو بشيتهنيا ادمي عله راساچرن ايه ماچورد يالولنبت يالبسلنبت ادمي امنلو عله يا بقى لعمتات يزوت يمطوتن يلمدوت اللماد ማንንም ይሁን ምንም ይሁን ለማዳጭ ያንን ለማድ ማስለቀቅ የኛ ግዴታ ነው። አዎ ሽርክ ካለባቸው በሽርክ መሞት የለባቸውም። ቢድዓ ካለባቸው ቢድዓ መሞት የለባቸውም። አዳ ሰይአ መጥፎ ተግባር ያለባቸው እንደሆነ በዚያ ማንነት መሞት የለባቸውም። ግና ስናስለቀቃቸው በሚገባቸው አማርኛ በሚገባቸው አማርኛ ብድግ ብለን ስናበቃ ሽርክ ነው ኩፍር ነው ብንላት አይመጣ። ከዚህ ቀደም ነግርጋችኋለሁ ስለ ሰላት ምንም ግንዛቤ የሌለው አንድ ወንድም አለ። ሰላት ስገድ በላው ሚስቲዮ ስትሰለስጨቀጨቆ ብርጋለና እንደውም ከፍር ያለው ብለዋል። እሺ ዳግም ሰላስ ገድ ይባላል ይሄ ሰው ከባ ነው አይደል? ከፍር ያለው ያ ወደ ኩፍር ይደም እንደገና ተውበት አድርጎ መመለስ ብቻ። ስለዚህ ሰላስ ገድ ከመባሉ በፊት የሰላት ቫልዩ ጭንቅላት ውስጥ እንዲገባ የሰላት ክብደት እንዲቀበል ሰላትን እንዲወድ
መምከር ያስፈልጋል ከዛ በኋላ ነው ሰላት ሲገድ የሚያስፈልግ ኢዘን ወላጆቻችን የለመዱትን ለማስለቀቅ በመናደርገው ግብግብ እነሱንም ልናስከፍር እንችላለን እኛም ቀልብ ውስጥ ልንገባ እንችላለን ወላጆች ከነሽርካቸው ቢቆዩ አላህ ያውጣቸውና በኩፍራቸው ቢቆዩ አላህ ያውጣቸውና በዚያ ማንነታቸው ቢቆዩ የወላጅነት ሐቃቸው እንደተጠበቀ ነው ያለው ለምን የፍራዖን ማንነት አይኖራቸው የወላጅነት ሐቃቸው አለ አንዳንዴ ካፊር ስለሆኑ እናትን ካፊር በእምነት ሙሉ ለሙሉ ስለተለያዩ እናትን ለመቁረጥ የሚቃጣው አይ ካፊር ስለሆኑ ላላ ሐቢቢ ላንተ አላህ ዲኑን ሰጥቷል ሙእሚን አርጓል እሳቸው ደሞ ካፊር አድርጓቸዋል ዱዓ አድርግ ዳዕዋ አድርግ ያላህ ጀለ ወዓዚ መልሳቸው አንተ ሙወሂድ ነህ ባንተ ሐሳቤ እሳቸው ሙሽሪክ ናቸው በእሳቸው ሐሳቤ ከሽርኩ እንዲያወጣቸው አላህ ዱዓ አድርግ ዳዕዋ አድርግ በጥበብ ምከራቸው ዝከራቸው ግን ቀልባቸውን እንዳሰበ ጠብቅላቸው ሞራላቸውን ጠብቀ ከአላህ ጋር የማስታረቁን ስራ የመስራቱ ጉዳይ ሂደት ነውና ጊዜ ይፈልጋልና هذا صلى وسلم الذي امركم بالصلاه والسلام قائلا ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك على نبينا محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد وارض اللهم عن الخلفاء الاربعه ابي بكر وعمر وعثمان وعلي وعن سائر الصحابة أجمعين وأنا معهم بجودك وكرمك يا أكرم الأكرمين اللهم أعز الإسلام والمسلمين اللهم أعز الإسلام والمسلمين وأذل الشرك والمشركين ودمر أعداءك وأعداء الدين يا رب العالمين اللهم انصر المستضعفين في كل مكان اللهم انصر المستضعفين في كل مكان اللهم انصر المجاهدين في فلسطين اللهم كن لهم عونا وظهيرا ومعيدا ونصيرا يا رب العالمين اللهم كن لهم ولا تكن عليهم اللهم كن لهم ولا تكن عليهم اللهم أعنهم ولا تعن عليهم يا رب العالمين اللهم يسر أمورنا واغفر ذنوبنا واحفظ آبائنا وأمهاتنا وارزقنا برهم يا رب العالمين اللهم من أحييته فأحيه حياة طيبة ومن أمته فارحمه وانظره بعين رحمتك يا أرحم الراحمين ويا أكرم الأكرمين اللهم اهدنا واهد بنا واجعلنا سببا لمن اهتدى اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وجنبنا برحمتك يا أرحم الراحمين وأقم الصلاة